شرپمندیں دیوان، گل ءِ گینن گل، باید کہ آئی سرا جوانتریں شتریں چیزے ما نبشتہ بہ کرتیں، بلے چندے روچانی تہا کہ دننگا آئی ءِ یاتانی ٹپ تاجگ انت۔ اے زدگیں موسم ءِ تہا چو زیت چیزے نبشتہ کنگ پہ من ءَ ارزان نہ انت۔ دیمتر ءَ لازم من کہ آئی ءِ شعری دپتر ءَ و آئی ءِ رجانک کرتگیں نبشتانکاں کہ یکجاہ کناں، چاپ کناں، گڑا ہمودا دلجمیں چیزے لازم نبشتہ کناں۔ و مرچیگیں شمئے دیوان ءَ پہ بس ایوک چندے اچ یاتگیری لبز ٹہینتگاں کہ اودا اگاں گل ءِ شعری بالاد و آئی ءِ رجانکی ازم ءِ بارہ ءَ بگندے چشیں گپے مہ بی، بلے یک نقشے، یک دروشمے لازم آئی ءِ سہرا بی۔ اے نبشتانک ءِ سرحال ءَ ہشک مس ءِ ترک ترک۔ او گل ءِ ہشک مسی ءَ لنککانی شما توارینان ءَ پیداک ایں۔ ہاں دادے، گل ءَ مرچی اود ءَ روگی ایں۔ برے نا مزاک ءَ۔ ما اولی رندا ہمدا کہ ملا حلوائی ءِ دکان ایں، آ پپو ءِ دکان ءَ نوار و کیسٹانی نیام ءَ نشتگ ءَ۔ یارے غلام عباس خان آباد وش جان۔ آؤ گلے، منا ہم دوست بی۔ شما سما کرتگ کہ آئی ءِ آواز ءِ تہا غلام عباس ءِ رنگ و چہر ہم گندگ بی۔ آ زمانگ ءَ غلام نبی جالب ءَ، حبیب جالب ءِ شاعری و آئی ءِ داب آئی ءَ دوست ءَ۔ بلے اگاں بے ہیال مہ باں، آئی ءَ جالب ءَ چہ ما آزات کرت و گینن گل ءِ نام دات۔ شپیں کدہ و کیپ یا دیوان ءَ پد ءَ ملا پازل چوک ءَ برے ملنگ ءِ کبین ءِ دپ ءَ یا منیر بنگالی ءِ دکان ءِ دیم ءَ یارا ڈیئر ہاؤ دو گوشان ءَ گند و نند کنان ءَ سلام و دروت کنان ءَ لوگ ءِ نیمگ ءَ رہادگ انت۔ بلے ہشک مس دننگا آئی لنککانی شما ایر ات و جیڑگ ءَ ات۔ مدتے وتی مستریں برات سید محمد ءِ گورا لاہور آیا۔ اردو، نند و پادا، سیاست ءَ گوں ہبناکی دراہ ہمودا چہ آئی ءَ گون اتاں۔ درد کہ ما بندات کرت، اولی رندا شاعر و رجانک نویس ءِ نام ءَ ہمیداں چاپ بوت۔ اولی رجانک آئی ءِ مسعود اشعر ءِ کہ تر و چولستان ءِ ڈکال و بے آپی ءِ پژدر ءَ نویسگ بوتگ ات۔ آئی ءَ انچو جوان رجانک کرت کہ پدا ما آ یلہ نہ دات۔ گل جان، اے آئلن ءِ جیمس جوائس ءِ آزمانکے، اے نام بلوچی ءَ رجانک نہ بوتہ، بیارے یار من کنان ئے۔ اے موسم ءَ جنت بازار ءَ عبدالکوجہ ءِ دکان ءَ نشتگ ءَ۔ بیگاہ ءَ ما سنگت دراہ ہمودا اتیں۔ شپ مئے وتیگ ءَ۔ برے مہر و کسہ ءَ، برے جنگ و مڑ، بلے دلرنجی و دلگرانی ایوک داں شپ ءَ۔ سہب ءَ پدا ما ہور و یکجاہ اتیں۔ بے شانیں مردے ءَ۔ ہر کجا کہ لبزانک و شئیر ءِ سرا گپ بوتیں، آئی ءَ بس گوش داشتگ ءَ۔ شئیر، دستونک، گال آئی ءِ تب ءَ گوں ہوار کپتگ اتاں۔ ردانک ءَ پہ آئی ءِ گورا وہد نیست ءَ، پرچا کہ آئی ءِ زند ءُ روزگار ہمے رنگ ءَ اتاں۔ گل جان، اے رندی درد ءِ چیزے تاکدیم ما پہ الویر کامی ءَ ایر کرتہ۔ اے آئی ءِ گلگدارے، فاکر حسین ءَ رجانک کرتہ۔ بیارے یار من کنان ئے۔ من اگاں رجانک بکرتیں چو نہ کرتگ ءَ۔ رجینگ ءِ سنچ ءُ بودشت آئی ءِ گورا ہیل کرتگیں رنگیاں نہ ات۔ آئی ءِ رجینگ ءِ وہد ءَ بزانت بلد نہ چارت، بس اودا وتی مانا کشت ءُ بلوچی ءَ آورت۔ گل جان مبارک ءِ دیوان ءَ ما ہم کراچی ءَ پیداک آں۔ ہیلو، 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 ہیلو۔ گلیں تئی مدام موبائل ہراب انت۔ ہمودا یکجاہ الامارات ءَ داریں۔ طارق ءَ بگوش ہمودا پہ من ءَ کمرہ ئے گپت۔ ہئو جان، ما یک دو روچ ساری رئیں، بلے جٹ پٹ ءَ داریں۔ پدا جٹ پٹ ءَ من ءُ گلے اتیں۔ یک روچے سہب ءَ من ءُ آ ایوک دیم پہ اردو بازار ءَ شتیں۔ گل جان، مرچی کجام ہم کتابے ترا دوست بی بزیرے۔ ما کہ ویلکم ءَ اوشتاتیں ءُ شئیری دپتر ءَ چارگا اتاں۔ نادراہی ءَ گوشئے نہ ایوک آئی ءِ رپتار ءُ روگ ژند کرتگ اتاں، بلکیں امیت ءِ چٹانکے ہم کم کرتگ ات۔ یار دادین، من ءَ نہ لوٹی، من نزیراں، تو وتی کتاباں بگر رئیں۔ مبارک ءِ دیوان آسر بوت، ما شال ءَ اتکوں، دنینگہ دو روچ پش کپتگ ات کہ آ وتا دکتر ءَ پیش بداری۔ میسجے اتکا، گل اورماڑہ ءَ رستا۔ جان، دکتر ءَ گوشتا ہمے گولیاں ور، 3 ماہ ءَ رند بیا۔ 3 ماہ نہ اتکا۔ ہمے شپ ءَ طارق ءَ من ءَ کال کرت، عارف ءَ من ءَ کال کرت، ما واب اتاں۔ 6 بج ءَ طارق ءِ کال ءَ گوں بست کت، داد، گلے ءَ مارا یلہ دات۔ اڑے چون؟ او داد، گلے شت۔ 8 بجیں من رحیم مہر کال کت، آ پیسرا چہ سہی ات۔ مہر، بیا بازار ءَ رویں، لوگ ءَ نندگ نہ بی۔ سمو تئی زہیراں سندھ ءِ بیٹ ءَ رواں گار کناں۔ آ روچی داں 2 بج ءَ ما شہل ءِ بازار ءَ اتیں، بے تواریں بے جاراتی مئے ہمراہ ءَ۔ امبر، من دوراں اتک نہ کناں، منی دروت ءُ سلاماں گلے ءَ سر کن۔ مہر، ترا یات بی، گلے ءَ مدام ہشک مسیں لنککانی شما داشتگ ءُ ترک ترک ءِ توار ات۔ ترک ترک ءِ توار ات ءُ ما گپا اتیں۔ گلے، تو اشکنگ ءَ ئے؟ ہاو یار، من دلگوش آں۔ اناں تو دلگوش نہ ئے، تو دگہ جیڑہ ئے رودینتگ ءُ ہمائی ءَ یکوئی تسلا دئیگ ءَ ئے۔ اناں من دلگوش آں۔ ہاو، گڑا من کیا گوں گپ ءَ آں؟ وتا گوں۔ من ادا نہ آں۔ ما وتا چیزکے روچ ءَ اندیم کرتہ۔ من وتی مرگ ءِ دروگیں جار پرینتہ۔ اے غلام نبی ءِ مرگ ءِ جار بوتہ، گینون گل دنیگا ہمدا ایں۔ داد، سک ژنداں، سہب ءَ مالا پاد کئیں، بلے پدا وپساں۔ دل نہ گوشی پاد بیا۔ ہیلو، ہیلو۔ ہاں یار، اے نیٹ ورک شر نہ ایں، گلے تئی موبائل ہراب ایں۔ او منا ہم انچو سما بی۔ مرچی بیگاہ ءَ وتا میر گپور چوک ءَ 2 بج ءَ سر کن، کلانچ ءَ رئیں۔ او ما تیار آں۔ ہیلو، ہیلو۔ موبائل بند ایں۔ پدا ہیلو، ہیلو۔ گلے تو گار ئے، بس 5 منٹ بدے، جانے شوداں۔ وسیم تو برو گلے ءَ بیار۔ امبر تو گلے موسیٰ موڑا بیائے۔ امبر ایوکا اوشتاتہ، گلے گون نہ ایں۔ گلے دزگٹیں، گوشی آیگ نہ بی۔ گوشی شما بروئے، ما دگہ روچے کائیں۔ آ روچ پدا کئے نہ۔ بے تواری، چپ، ایوکی۔ گل جان، بیدل ءَ گوشتہ، حیف چشم زدن صحبت یار، آخر شد، مانا نیست۔ بس روان کن، روان کن۔ پدا ایوکی، بے تواری۔ دننگا آئی ءِ لنککانی شما ہشک مس ءِ ترک ترک ءِ توار پیداک ءَ۔ بلے نوں ما آئی ءَ ہچ گوشگا نہ اتاں۔ ما زانگا اتاں آ دگہ جیڑہ ءِ تسلا دئیگا ایں۔ اندر ءِ ترک ترک ءُ قلم ءِ ترک ترک ءِ نیام ءَ اے دگری بس گل ءِ جند ءَ زانتگ ءَ۔ ما ایوک ءَ اے سربری توار ءَ، اشکنگا ات۔